ਉਹ ਸਹੀ ਨੰਦੇ ਤੇ ਪੜ ਤੇ ਅੰਦਰ ਲੈ ਗਿਆ ਜੀ ਚਾਹ ਪੀਓ ਮੈਂ ਡਰ ਗਿਆ ਪਤਾ ਜ਼ਹਿਰ ਦੇ ਖਾਣਾ ਦਿੱਤਾ ਵਿੱਚ ਕੀ ਪਾ ਦਿੱਤਾ ਸੋ ਮਾਰੂਗੇ ਅੱਗੇ ਕਮਜ਼ੋਰ ਬੁੱਢੜੇ ਬੰਦੇ ਆ ਦੇਖੋ ਕਈ ਮਜਲਿਸ ਇਸ ਚੰਗੀ ਪੜ ਲਈ ਉਸੀ ਉਹ ਬਦਲਾ ਲਵੋ ਇਹਨਾਂ ਨੇ ਮੁੜ ਕੀ ਰਿਆਇਤ ਕੀਤੀ ਬਜ਼ੁਰਗੋ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਇਹ ਜਿਹੜੀ ਚਾਹ ਨਾ ਪਹਿਲੇ ਮੈਂ ਪੀਣਾ ہدایت کان بھیجا ایک دروت تے جڑا پڑھاون تو پہلو دس میں پڑھنا نوری مخلوق دا ذکر کیتا جساں سان کدی نہیں دیکھی اللہ نہ کرے کوشش کیتی کرو نہ ویکھیا کرو جے کہن نظر آ جائے صحیح تے ویڑے چ سوا مہینہ رومن نکل نہیں ود مالک آخیا میں میرے ملائکہ پڑھ دینا بس سن دے پے مڑ لے نہیں آخیا لاہور والے پڑھن تو فیصلہ باد والے نہ پڑھن ویکھے نہ کیڑی سونی ونڈ کیتی سی مصطفیٰ تے دی آل تے پڑھو یہ تانوں کہیں اجازت دیتی ہے فلانے تے ہی ہوئے تے فلانے تے فلانے تے ہی ہوئے تو نا تتا چاہیے تن شک کے او آلچ نہیں انت جڑا آلچے نا چاہاں دی کئی زبان بسم اللہ تو سوچ چلانا سارا بند ہوئے بلنا شرط نا دے قرآن بمالا ہے نیکت بلا و مبین قرآن دا ہمارا تو کام ہے کھلی کھلی نشانی پیش کرنا تو انہوں پتہ ہے اہل بیت کے نواتے یہ ساری زندگی نہ جانگ ماری گئے تو بھی چیز علت نہیں نے بیکھی وجہ نہیں نے بیکھی اہل بیت کا قرآن ایک تعارف کیا ہے اور تسی اہل بیت کا رہے پیچھے اور تسی اہل بیت ہوئے کیا رہی نہیں یہ رہے کون تھا یہ گل نہیں گل تعارف دی قرآن کی تعارف ہے ان کو مرج سا ان سے ریس دور ہے نہیں رکھتا میرے لیے وہ مصطفیٰ کی اہل بیت ہے رجس رکھ کر آئے گا کچھ نہیں کیونکہ وہ نہیں آخیا جا سکتا وہی باہر دیکھو اسی پانی گرم کرنا ہو پانی بول اگ بال سے کرنے اور چلو پانی اگ بال سے پانی بچ بیٹ دیتا کرو گرم ہو گئی اگ تے پانی پا کے گرم کرنا ہے نا جی بچ پاسو اگ بجھ جا سی پانی آلود ہو گئی سی اللہ نے تیری تخلیق ایک تعارف کا سبب رکھا ہے تو جو آکھے اہل بیت زمین تے آئے اللہ کا تعارف کریں بس تیرے تھی اہل بیت اللہ دے پر گزیتا مخصوص مخلوق اور تیری تخلیق ایو فرق ہے وہ تعارف کرامنا دن وہ تعارف چاہتا ہے کہ تن تعارف کرنا ہے تیری مرضی ڈائریکٹ کرنا ہو سکتا ہے تیرا کوئی رابطہ ہوگی
اللہ 14 ہادی زمین تے بھیجے اپنے تعارف کا محب چھپا ہوا خزانہ تھا چاہا کہ پہچانا جاؤں بس یہ خزانہ چاہت اور آپ بھائی وسیم ساری زندگی ذاکری دے رہے ہیں جنہوں نے دے رہے ہیں میں کی میں ذاکر بڑھ سا میں کہا تو گھر بیٹھا رہی ہوں تو بڑھ گئی سے جب تعارف ہو گئی سے پریشان ہو گھر رہا میں لوگوں نے دسا گا ذاکر ہے تعارف ہو میں تعارف ہونا تمبر دے ذاکر ریت پڑ سے 100 بندے چ تین 30 سن سے خیر برداشت بیان کرنے کا مقصد اللہ نے ایک سبب دیتا ہے تین ایک برتن دیتا ہے وہ پانی پا تلے اگ بال جی اگ بلسی نا پانی اس معیار سے گرم ہو گئی سی جی اگ جلی رہی ہے پانی ہو کے تین جلی سی تو توحید دی معرفت حاصل کرنی ہے نا تو بچ وسیلہ رکھ پانی اگ چ پاون نال گرم نہیں ہوتا پانی اگ چ ڈب ویندا ہے تعارف اور انہاں دے تعارف واسطے اللہ ہی ایک کام کیتا ہے جو درود پڑھتا ہے سبحان اللہ واہ واہ مجھ نام چاہیے ہوں تو پڑھ مخصوص تو لینا آنکھا جتنی بھی رہی سنی ہیں کیونکہ جوان انسانی کا مہینہ ہے آئے تو اس ماہ تسبیح تقدیس سے ملائکہ بی بی سیدت النساء العالمین بی بی دی سبانِ حیات دیں دو سترائیں آکھ لمن جلدی جلدی کیونکہ سب سے بڑا جرم دین دا تو جرم ہی کوئی نہیں جرم جدی بنے آئے انسان دے سمجھن دے بنے کیونکہ شعور ناقص دی سزا ہے علم دی کمی دی سزا ہے جن نے بندے علم تو فنکاریاں لمن لگ ہوئی دیں یہ نہیں کہ کوئی قوت ہم دیئے نا اس قوت کی وہ اپنے واسطے حصہ رکھتا ہے کتوں کتوں لگا بتائیں اپنی جا بنانی شروع کر دیتی ہے انہوں نے جا بھول گئے جنہ نے زمین تے اللہ دا تعارف کرایا اور تعارف دا یہ بدلا ہے زمین تے وہ شہر کوئی نہیں جتھے اللہ دا گھر ہوئے تے حسین دا نہ ہو ضرورت جواب دینے واسطے منگدا ہوئے محتاج ہوئے تخلیق کائنات دا سبب میرا پی ہوئے مشکل کا مشکل کشا میرا شوہر ہے جنت دے سرداراں دی ماں ہاں دسو جیڑی شے رہ گئی ہے منگ لے گی ہوں سٹوڈنٹ لائف وچ نہیں جو یہ تسلسل نال یہ سپیڈ نال بولی بنا وہ جو ڈرنے ہیں کوئی لفظ زبان وچ پٹھا سیدھا نہ ہو جائے بات رک کے اگلا جملہ ویکھ لیا ٹھیک بھی ہم سارے نال نال چلے کرو مٹھے مٹھے پڑھا نال نال یا علی دار کھونا چاہنا اس جملے تے دیکھیں نا میرے بات ایک نظام میں کدے کدے بیٹھ کرے آپ نال جگہ جان کرے میں بدے انوانا تیری جورت تو نہ بولے
تیری اوقات ہی نہیں. واہ میرا کریم اللہ, حلالی پیدا چکی تیری وفات میں چینا جلے فضائل علی دے الفاظ خون تے اثر کرے تے منہ کھل ویندا ہے علی علی کرنا. میری پہچان زمین تے گل داد نہیں دینی, یہ ہاتھ جڑی کلا اللہ واسطے سن لینی. جی شاید بنی دی پی تو بندہ لگے مجبور نہیں لے تو لے نہ ہی کھاونی مولا کوئی ادا مصطفیٰ کی بیٹی, کوئی ادا مرتضیٰ کی بیوی, کوئی ادا حسنین دی اما. یاری تو کہڑی مختار ہو پوری تخلیق جس زمین تے میں تواڈے نال نال سننی نیا. اے وقت وانڈ اس کی تھی نا وسیم, آسمان میرے نال نویکلی بابا سارے اٹھی نکلو چھوٹا جا انار منگا دیا چاہے مرد پیر ہے جن بندے نماز پڑھ لیں کدی ویک لما سارا مسلا ہوں بندہ سجدے کر لینا
زمین میں تناما پکڑ کے علی قدم چایا دکاندار دے موے تے دل ذاتری شعور رکھتا ہے اس لیے قوت جواب دے میں دکاندار موسم نہیں بننا سوچ کے جواب دیا میں بھی نہیں اس بندے آپ اپنے دوے ہاتھ پتا ہے نک پہن جی میں بلا بلا رہا ہوں تیرا کام میں بولی رکھنا میرا کام میں بڑی رکھنی سردار میں اپنے مالک نو سبھی رکھسا ویخ میں مرتا پیا تیرا منہ پیلا کیوں ہے میں نہیں وسیم جملے تو جملہ رکھ سکتا میری قوت نہیں میں تو شرداد جتنی دیر جو سفیر پڑھ لیں اتنی میں جداد لینی ہوں میرا تو ٹائم پورا دنیا جی ادھر نال کھوا لیا تو جا جتھا بے اٹھی
ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਵਾਲਿਆ ਜੇ ਕਦੀ ਇਤਨਾ ਹੋਰ ਚਖਵਾਏ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਇਹਨਾਂ ਦੇ ਸਮਾਂ ਹੈ ਤਾਂ ਕਹਿ ਦੇਣਾ ਆਸਮਾਨ ਕਰਮੀ ਕਰੀਮ ਅੱਲਾਹ ਗਵਾਹ ਹੈ ਕਿ ਤੇਰਾ ਹੈ ਮੇਰੀ ਹੈ ਵਾਅਦਾ ਜੋ ਮੈਂ ਕੀਤਾ ਤੇ ਤੇਰਾ ਮੈਂ ਤੇਰਾ ਰਾਜ਼ੀ ਕਰੇ ਨਾ ਹੁਣ ਬਦੂਲ ਜਾਣੇ ਤੇ ਤੂੰ ਅਨਾਰ ਖਵਾਇਆ ਅਜੇ ਆਮ ਬੰਦੇ ਦੀ ਗੱਲ ਕਰੀਵੇ ਨਾ ਤੇ ਮੁਰਦਾਦ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਸਾਬੇ ਵੀ ਤੁਹਾਡੇ ਲਈ ਮੈਂ ਪੜਾਂ ਤੁਸੀਂ ਗੱਲ ਕਰੇ ਮੰਮੀ ਗੱਲ ਨਾ ਸਰਕਾਰ ਅਨਾਰ ਖਵਾਇਆ ਬੰਦਾ ਟੁੱਟ ਗਿਆ ਤੇ ਮੌਲਾ ਗਾ ਲਾ ਮਜ਼ਮੂਨ ਮੁੱਕ ਗਿਆ ਕਿਸੇ ਦਾ ਹੱਥ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਇਹ ਅਦਾਏ ਖਾਸ ਹੋ ਗਈ ਬਸ ਵਿਲਾਇਤ ਦਾ ਕਦਮ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਅੰਦਰ ਆਇਆ ਤਾਂ ਤਹੀ ਰੱਬ ਨੇ ਮਕਾਮ ਤੇ ਬੁਲੰਦ سلوات پڑھو نہیں سے پڑھو اللہ میں تے سولے لال بھائی جی سولے جی سن لئی سو تے جے تے نیس ہوندے تے ہے میں خرچہ کرن دی کی ضرورت ہے پھر رو بھائی پڑھا جنت فردوس جنت بی بی میرے نور کو خالق فردوس دی سیر کرائی مینو اپنے نور مقدس دی بو باس انار تم سم گلر سدائی میرے در تین جبری لایا بھیجے ذات الہی کچھ سنواتا ہے سنتا
قسم صاحب دی چار سطر میرے بعد کروڑ گنا میرے تو بہتر مصاحب پڑھن والے کریم اللہ ہر زبان جو حسین دا ذکر قبول کرے کوئی اتنا ضرورت ہے اللہ نو حسین دی تھوڑی پتا ہے کوئی حسین دا اللہ تے گدھار اتنا پڑھا بڑے بڑے زخمی دنیا تو ٹر گیا بڑے بڑے مظلوم ٹر گئے کہ اللہ نو ضرورت ہے لگتا ہے مری مری کے حسین لاؤں جو مری مر لگن اجے تھی من والے پہ مری دے پوری تیات دسیں دے بدن بدول تیری دھیاں نہیں روئیں دھیاں بلا تے قرض اللہ دعا کرے نہ کریم اللہ تمام مستورات مردان دا میرے سمیت دعا کرے اللہ پڑھے بارگاہ قبول فرمائے دعا کی تھی کرو جدہ ہی کہیں دا کوئی زخمی ہوئے قانون فطرت ہے وقت لگ دے زخمی نشان لڑ نسل دے ورنہ تو دی مرہم پٹی کرے نن سمجھ نہ لگی لوگا دن عباس کٹھا حسین غریب ہویا اکبر کٹھا حسین غریب ہو کلام اتنا لفظہ دے مانے سمجھے کرو تو سب کمزوری نو غربت نہ آکھو نا غربت نو کمزوری نہ آکھو غربت دنیا دے کہیں بندے تے یا بنے انو تھکا دے لی مگر ایک حسین ہے جس نے غربت آئیے غربت تھک دیا غربت تھک دیا اس کا حسین دو جائیں شیخ کافی دنیا تو ترن لگے تو پتر رکھے نے میری نماز نہ پڑھایا ہے میری شاکی قضا نہیں بابا تو کی کہنا فرمایا دو چیزاں میری قبر تے پڑھایا ہے ایک دل پیار ٹردا ہی تے بہن بنن کیوں میں ہوں زمانہ نہیں ہوں نہ تارف کا زمانہ نہیں ہوں وہ زمانہ جو ہوں اکھی حسین دی منت کرے دیے رومن کا میں لوگوں کی منت کرے اجازت ہے تو منڈیاں لاؤں تا عورتاں وکدیاں نتھیاں ٹھیک ہے تے جے بندے ہر شے ویچن تے آ گئے کائی شاید ایو جی ویکھے آ جڑی ایڈی قیمتی ہے نہیں ویچنی چاہیے قتل کا یوکیش ہے تو ہی ہاں جی بطولہ دیئے ویچ نہیں مجلت البقیہ جو آپ ویچنی قیمتی ہمارا ہے تیری اکھیاں دی ہاں جلائے ویڈیا ہے میں غریب نو لوڑ میرے حسین دے جسم کی رات نہیں رکتی بطول دا قرض لائے بیٹھا کر یہ بانیاں نے بدلے سی کہیں اور شاید خرچ نہیں کر سکتی کیڑا طریقہ ہے رزق کے جڑے وعدہ گیا حسین دی پوری والے خوشیاں تے خرچ کرو کیا نہیں کرے دل پوری میں دے انہاں لوگاں دا زو جے مار مار کے تو انہوں بتے ڈلے دل کیوں دو سو سال پہلے انہاں مدینے چٹوریاں چھتریاں شہروں دے ہر چوک دے گلیاں چھ ماریاں نے بتا دے لو گئی ہیں کہ نہیں ایسا ماریاں ہی کوئی نہیں کیڑا حرامی ہے ہن اس تو پوچھ وہ کون ہے جڑا کلمے دی اوٹ لائے کے شام وچ ایک روزے دے مرندے کھلن مزائی اللہ دی بارگاہ کی مکر ہوئی سے نت ذاکری کری دیئے نت مسائل پڑھی دا ان لوگوں سمجھا رہے ہیں کل یہ نہ آکھیں میں حسین دا دشمن ہوں اس واسطے منے داموں میں کوئی حسین دا دشمن ہوں تو والدہ جہاز اندر پات کر مدینہ تو شام جہاز اندر پات دے
ਤੂੰ ਤਾਂ ਦੀਨ ਹਿੱਕ ਤੂੰ ਮੁਲਕੇ ਚ ਤਾਂ ਫਾਨੀ ਮਨ ਤੂੰ ਇਹਦਾ ਮੀਨ ਜਨਾਜ਼ੇ ਵਤਨ ਤੇ ਲੈ ਬਣਾ ਅਲੀ ਦੀ ਅਧੀਆਂ ਦੀ ਇਹ ਕੁਝ ਕਦਰ ਰਹਿ ਗਈ ਬੇਮਾਨ ਜਿੰਨਾ ਦੁਲ ਬਕੀ ਸਮੇਂ ਬਿਰਾ ਕਰਬਲਾ ਸਮੇਂ ਬੇ ਨਜਫ ਹੋਵੇ ਤੇ ਆਪਣੀ ਕਬਰ ਸ਼ਾਮ ਹੋਵੇ ਕਦਰ ਤਾਈ ਤੁਫਾਨੇ ਕੋਲ ਲੋਕ ਅਹਲੇ ਬੈਤ ਦੇ ਹੱਥ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਤੇਰੀ ਬਕੂਲ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਉਸਨੇ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਔਰ ਮਾਸ਼ਰ ਚ ਦੁਨੀਆਂ ਦੇ ਲੋਕ ਇੰਜ ਨਾ ਰੋਸਨ ਜਿਵੇਂ ਦਾਦਾ ਪੋਤਰਾ ਰੋਸਨ ਹੈ ਅਲੀ ਨੂੰ ਸੱਜਾਦ ਜਿਹੜੇ ਬਕੂਲ ਦੀ ਆਮਦ ਦੇ ਐਲਾਨ ਹੋਏ ਸੀ ਨਰੀਆਂ ਨੂੰ ਆਖੋ ਅੱਖੀ ਬੰਦ ਕਰ ਲਓ ਮੇਰੀ ਫਾਤੇ ਬਾਬੇ ਉਸਨੇ ਅਲੀ ਕੂਕਾ ਮਾਰ ਕੇ ਅਕਸ਼ਨ ਅੱਲਾ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗਾ ਤੈਨੂੰ ਬਕੂਲ ਤਾਂ ਪਿਆਰੀ ਆਈ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਕੋਈ ਸਮਝ ਮੁਸਲਮਾਨ ਕਲਮਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹੈ ਤੇਰੇ ਕਹਿ ਲੱਗਦੇ ਦੋ ਵਿਆਹ ਤੂੰ ਉਹ ਹੀ ਪੜ੍ਹ ਲੈ ਵਿਆਹ ਤੇਰੇ ਕਹਿ ਲੱਗਦੇ ਦਾਵਾ ਜੋ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੂੰ ਤਾਂ ਰਹਿ ਗਏ ਮੁਸਲਮਾਨ ਹਯਾ ਕਰ ਅਹਿਲ ਬੈਤ ਦੀ ਇੱਜ਼ਤ ਰਸੂਲ ਤੋਂ ਪੁੱਛ ਸਜਦੇ ਜੋ ਮੇਰਾ ਸਿਰ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਕੰਨ ਤੇ ਹੁਸੈਨ ਬੈਠਾ ਹੈ ਕਿਤਨਾ ਡੇਢ ਫੁੱਟ ਦੀ ਬੁਲੰਦੀ ਤੋਂ ਉੱਤੇ ਮੈਂ ਮਤ ਸਿਰ ਚਾਵਾਂ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਚਿਹਰੇ ਤੇ ਜ਼ਖਮੀ ਹੋਵੇ ਨਮਾਜ਼ ਨਾਲ ਹੀ ਪਿਆਰ ਕਰ ਮੁਕਾਬਲਾ ਅਹਿਲ ਬੈਤ ਨਾਲ ਨਾ ਕਰ ਜਿੱਥੇ ਨਮਾਜ਼ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇ ਹੁਸੈਨ ਕੰਨ ਤੇ ਹੋਵੇ ਤੇ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਰਸੂਲ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਆਖ ਨਾ ਸਿਰ ਚਾਵੇ ਰਸੂਲ ਇੱਜ਼ਤ ਵਧਾ ਦੱਸਿੰਦਾ ਹੈ ਤੂੰ ਬਹਾਨੇ ਵਧਾ ਕਰੇ ਨਾ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਾਬੁਲ ਹਵਾਰਿਜ ਦੇ ਬਾਜ਼ੂਮਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਦਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਾ ਉੱਚਾ ਕੁਰਾਨ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹੀਂਦਾ ਹੁਣ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਸਭੀ ਕਰਾਂ ਤੇ ਉੱਚੇ ਕੁਰਾਨ ਕਿਉਂ ਪੜ੍ਹੀਂਦੇ ਨੇ ਇਤਲਾ ਬਣਾ ਦਿੰਦਾ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ ਤੂੰ ਉੱਚਾ ਕੁਰਾਨ ਬਣਿਆ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਨੇਜ਼ਰ ਤੇ ਪੜ੍ਹ ਕੇ ਆਦਾ ਹੈ ਮੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਬਰ ਕਰ ਦੇ ਹਰੇਲੀ ਅਜਮਾਇ ਤੇ ਜੋੜਾ ਪਾ ਤੇ ਬੰਦ ਮਕਾਨ ਚ ਪੂਰੀ ਰਾਤ ਜਾਗ ਕੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਸੌਖਾ ਹੈ ਭੈਣ ਮਹਿਫੂਜ਼ ਹੋਵੇ ਮਾਂ ਮਹਿਫੂਜ਼ ਹੋਵੇ ਕੁਰਾਨ ਉਹ ਔਖਾ ਹੈ ਜੋ ਆਪ ਨੇਜ਼ਰ ਤੇ ਹੋਵੇ ਭੈਣ ਤੇ ਚਾਦਰ ਨਾ ਹੋਵੇ ਭੈਣ ਆਖੇ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦੇ ਮੋੜ ਕਰੇ ਦੀਆਂ ਤੂੰ ਉੱਚ ਕੁਰਾਨ ਪੜ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਇਹ ਕਾਰੀ ਹੈ ਬਾਗੀ ਨਹੀਂ ਤੂੰ ਕਿਹੜਾ ਤਕੜਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਤੇਰਾ ਫਤਵਾ ਅਜੇ ਤਾਈਂ ਨਹੀਂ ਲੁਕਿਆ ਤੇਰਾ ਦਿਲ ਕੀਤਾ ਤੇ ਤੂੰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਬਾਗੀ ਆਖ ਲਿਆ ਹਾਏ ਹਾਏ ਖਰਚਾ ਕੀ ਕੀਤਾ ਦੀਨ ਤੇ ਖਰਚੇ ਦੀ ਗੱਲ ਆਈ ਨਾ ਕੋਈ ਇੱਕ ਪੁੱਤਰ ਲੈ ਵੀ ਸੀ ਤੇ ਕੋਈ ਦੋ ਉਸ ਨੇ ਹਰ ਗੇਣ ਦੀ ਬੱਸ ਹੋ ਗਈ ਸੀ ਜਿਹੜੇ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਬਤੂਲ ਮਾਸ਼ਰ ਚ ਪੇਸ਼ ਹੋਈ ਤੇ ਉਹਨੂੰ ਆਖ ਸੀ ਬਾਬਾ ਕਿਤੇ ਨੀ ਬੇਕਫਨ ਸਾਲਿਆਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕਰਦਾ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਕਰੀਮ ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਇੱਕ ਬੇਕਫਨ ਹੋ ਸੀ ਇਹ ਅਸਾਂ ਸਾਰੀ ਨਸਲ ਕਿਉਂ ਬੇਕਫਨ ਤੌਕੀਰ ਲੱਗੀ ਹੈ ਬਕਾਰ ਲੱਗਾ ਸਿਰਫ ਫੂੜੀ ਰਹਿ ਫੂੜੀ ਰਹਿ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਾਤਿਲ ਬੇਚੈਨ ਰਿਹਾ ਫੂੜੀ ਨਾ ਹੋਵੇ ਜਲੂਸ ਨਾ ਹੋਵੇ ਕਿਉਂ ਪਿੱਤ ਖੋਬ ਦੇ ਕਰੇ ਦਿਨ ਤੂੰ ਮਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਹਕੂਮਤ ਹਨ ਪਰ ਮਜ਼ਲੂਮ ਨੂੰ ਮਨੇ ਹੀ ਨਹੀਂ ਅਸਦ ਗਰੀਬ ਮਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੈ ਆਖਰੀ ਹਸ਼ਰਾ ਮਾਣਾ ਲੈ ਮੇਵਾਰਸ ਨੂੰ ਸਮਝੇ ਅੱਲਾ ਯਾਰ ਹਾਦੀ ਬਣਾਇਆ ਤੂੰ ਮਾਰ ਛੋੜੇ ਬਿਮਾਰੇ ਸੋ ਹੁੰਦਾ ਜਿਹਦਾ ਪਿੱਛੋਂ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਸਾਡਾ ਬਾਰਵਾਂ ਬੈਠਾ ਪਰਦੇ ਚ ਅੱਲਾ ਇੱਕ ਰੱਖ ਲਿਆ ਇੰਤਕਾਮ ਲਮਣ ਕਾ ਤਲਵਾਰ ਲੈ ਕੇ ਅਜੇ ਰੱਤ ਰੋ ਕੇ ਬੈਠਾ ਹੈ ਕਦਾਂ ਹੀ ਤਾਂ ਮੈਂ ਰਾਸਾਂ ਦਾਦੀ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਸਵਾਲ ਕਰਕੇ ਅਸੀਂ ਦਾਦੀ ਤੂੰ ਕੱਲੀ ਨਹੀਂ ਤੇਰੀਆਂ ਤਾਂ ਦੋ ਧੀਆਂ ਹੀ ਹਨ ਅਸੀਂ ਆਪ ਮੇਰਾ ਬਾਰਵਾਂ ਮੈਨੂੰ ਸ਼ਾਮ ਲੈ ਬਣ ਅੰਮਾ ਕਬਰ ਤੇ ਧੀਆਂ ਦੀ ਵਹਿੰਦੀ ਅਸੀਂ ਧੀਆਂ ਦੀ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਪੋਤਰੀ ਹੈ
ਜਿਹੜੀ ਕਬਰ ਚ ਔਖੀ ਏ ਜਿਹਨੂੰ ਜ਼ੰਜੀਰ ਉੱਠੀ ਮਨ ਨਹੀਂ ਦੇਦੇ ਆ ਵਰਮਾ ਮੇਰੀ ਸਖੀ ਨਾ ਨਜ਼ਰ ਮੈਦਾਨਾਂ ਚ ਮਾਰੇ ਮਸਤੂਰਾਂ ਫਜ਼ਾ ਵਿੱਚ
سر پر آئے بغیر چادر دے. جوش اچ آ گیا اس حجیب شام دے حاکم نے لکھے بولے کہ شام دے لوگ تے ظلم کر انہوں نے محتاج کر دے جے ظلم دی حد ودی ہے لوگ کٹھے ہو سے آ گئے انہوں نے کہا تیمور تینو رشتہ دینے ہیں میں ادھر دیر گل کیتی ہے اتنا لمبا ہو گیا اس ایک لفظ واسطے تے رشتہ دینے ہیں قبول کر خدا کے قبول ہے خوش ہوتے ہر طرح جو سب رشتہ دار بنتے ریت کرے سے شادی تو ہیک دے گے ایک ناک کا سوال خط لے کے آ گئے خط لکھے کہ جس لڑکی نال میری شادی ہونی ہے تک دوپٹہ لہا لو جتی لہا لو میری اس ناک کا سوال کرو شام دی گلی چ اعلان کرو میرے امیر تیمور دی بیوی ویکھنی ہے بازار جا
Sonra ama